تے ہن ظاہری گل ہے، سوال تے بننا کہ نان کتھوں آیا؟ او باقی بھرپور میں کوشش کیتی ہے اس کی چینج کرنے نی، لیکن او ویڈیو نی جیہڑی لینگویج سی، زبان، او چینج نہیں ہوئی سکی۔ لیکن اے تکی چنو کتنے خستہ ہے، مطلب اے تکو، بلکہ ہاڑاں سیاڑاں تو ساڑیاں کونی، تاں اے ہے سوکھے ٹلی جائے کرنا۔ تے میں انشاءاللہ او دوبارہ جیہڑا ولاگ سی، او وی اپلوڈ کری اوڑساں، جس کی اپنی زبان وچ جس ویڈیو تکنی ہے، اس کی او ویڈیو ملی جاسی۔ جناب، اے دربار والا ایریا آ، بنا موڑا، تے اے دکھ مسجد اور مدرسہ۔ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے دیکھنے والے ساریاں دوستاں بھیناں بھرا کی السلام علیکم۔ امید کرساں جی دیکھنے والے سارے دوست بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ اج جمعہ مبارک نا دن ہے، ماڑی طرفوں تکنے آلیاں ساریاں دوستاں بھیناں بھرا کی جمعہ مبارک۔ باقی اس دن اساں ولاگ شیئر کیتا یوٹیوب پر تساں نال، تے اس نی کوئی لینگویج چینج ہوئی گئی سی، او انگلش زبان وچ ہوئی گیا۔ اے کوئی یوٹیوب نی طرفوں خود بخود چینج ہوئی گئی سی، وائس جیہڑی ہے او انگلش وچ ہوئی گئی سی، جس نے بعد ہی کافی اساں کی میسج وی آئے اور باقی دوستاں بھرا کچھ کالاں وی کیتیاں کہ تساں نی جیہڑی ویڈیو ہے او انگلش وچ ہوئی گئی۔ تے او باقی بھرپور میں کوشش کیتی ہے اس کی چینج کرنے نی، لیکن او ویڈیو نی جیہڑی لینگویج سی، زبان، او چینج نہیں ہوئی سکی۔ لیکن اے آ کہ باقی اساں کوئی سیٹنگ کیتی ہے، سیٹنگ تو بعد اس نی ہن اساں اپنے چینل نی سیٹنگ بنائی ہوئی کہ انشاءاللہ اس تو بعد کوئی انگلش زبان وچ ویڈیو نہیں آن لگی۔ تے میں انشاءاللہ او دوبارہ جیہڑا ولاگ سی، او وی اپلوڈ کری اوڑساں، جس کی اپنی زبان وچ جس ویڈیو تکنی ہے، اس کی او ویڈیو ملی جاسی۔ باقی کچھ سیٹنگ ہے سن کہ تساں اگر انگلش وچ تساں کی اگر کوئی ولاگ ملی جانا انگلش زبان وچ، اس کی تساں اپنی زبان وچ کس طرح تکی سکنے ہو، او کوئی سیٹنگ وی ہے سی۔ چلو، اس نے حوالے نال کوئی بعد چ اساں ویڈیو بنائی تساں نال شیئر کرساں۔ باقی اساں او جیہڑا ولاگ اس دن تساں نال شیئر کیتا سی، او دوبارہ اساں ویڈیو اپلوڈ کرساں جی اپنی زبان وچ، تساں جس کسے او ویڈیو تکنی ہوئی، تکی کنے آئے۔ باقی اج جمعہ مبارک نا دن ہے، اج نے دن نے حوالے نال جیہڑی روٹین ہے، او تساں نال شیئر کرساں۔ باقی کل شام نے ٹائم کافی زیادہ بارش آئی سی، اساں تھوڑی جی کوریج کیتی سی، او وی اساں اج نے اس ولاگ وچ نال شامل کرساں۔ باقی جناب، اج جمعہ مبارک نا دن ہے، اج نے دن نے حوالے نال تساں کی موسمی صورت حال دساں تاں آسمان پر تساں کی کوئی تھوڑے بہتے جھڑ وی نظر اچھنے ہوسن، اور باقی آسمان تساں کی صاف نظر اچھنا ہوسی۔ باقی اے میرے نے صورت حال تکو اور آسمان تساں کی سورج وی نظر اچھنا ہوسی ہے۔ باقی جناب، موسمی صورت حال سی، اس تو بعد اج نے دن نے حوالے جیہڑی روٹین ہوئی ہے، او تساں نال شیئر کرساں۔ ماشاءاللہ جی، اساں اپنے اتھے چترو بازار موجود ہاں، ماموں ظہور صاحب کول، بسم اللہ ہوٹل پر۔ تے اے دا تساں کی بڑا سوہنا، بڑا پیارا نان نظر اچھنا ہوسی۔ تے ہن ظاہری گل ہے، سوال تے بننا کہ نان کتھوں آیا؟ اے اساں جناب ماموں ظہور صاحب کول پچھساں کہ اتھے تساں نی شاپ اپر، اتھے دکان اپر ماشاءاللہ اساں کی نان ملنا پیا، تے اے نان کیہڑی جگہوں آیا تے کون پکانا اتھے؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ماما، کیا حال ہے؟ الحمدللہ۔ صحت بھی ہے ٹھیک ہے؟ شکر الحمدللہ۔ اچھا، اے دسو نا، ماشاءاللہ، اج اساں کی نان کھلانے ہو پے۔ جی۔ اے کتھوں آیا نان؟ بسم اللہ الرحمن الرحیم۔ اے نان، اے بھائی اور مطلب ہے، او بسم اللہ ہوٹل نے مالک، او اندر بیٹھے ہوئے تے انہاں کافی دناں نا او آنے سے کہ اساں نان ہی جو بنایا کرساں۔ جی، جی۔ آج انہاں ہوٹل پر تندور نی آج پہلا دن ہے، بسم اللہ انہاں کیتی۔ تے انہاں پہلے لے روٹی نی بجائے نان تیار کیتے۔ جی، جی۔ آج ٹیسٹ واسطے ہن نعمان شوکت اتھوں آئے ہیں، تے میں آخیا کہ چلو نان وی جیڑا اساں ٹیسٹ کراں، جی، جی۔ عوام تکنے آلی جیڑا نا، او مطلب جیڑا نا، تکے کہ واقعی چھترو وچ نان وی اج چلی گئے۔ ماشاءاللہ، ہن اساں چھترو وچ نان وی ملسن۔ ہاں، نان وی ملسن۔ صحیح۔ انشاءاللہ، اے تاں ہن بسم اللہ کرنے آں۔ اے تکو کتنے خستہ ہے، ہیں جی؟ جی، جی۔ اے تکی چنو کتنے خستہ ہے، مطلب اے تکو، بلکہ ہاڑاں سیاڑاں تو ساڑیاں کونی، تاں اے ہے سوکھے ٹلی جائے کرنا۔ جی، جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ نال چاہ وی گھنو۔ اے بڑی بہترین کاوش ماشاءاللہ۔ اتھے چھترو وچ روٹی تے لبھنی لبھنی ہے، نان وی لبھسی ماشاءاللہ۔ تے کہہ دسنے ہو ماما؟ بڑا مزہ ہے جی۔ صحیح۔ ٹھیک ہے، سو بسم اللہ کرو۔ ماشاءاللہ۔ تے اے دکھ جناب، بسم اللہ ہوٹل، اساں انہاں نال، انکل ہوراں نال پہلے اساں ملاقات کرنے رہے ہاں، پہلے کوئی انٹرویو وی انہاں نال گھننے آں، کوئی دو چار گلاں کرنے آں، پھر اس تو بعد تساں کی اساں نان نا ویو وی کراساں جس جگہ بنانے پے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ انکل، کیا حال ہے؟ کیا حال ہے سر، ٹھیک ہو؟ اور صحت بھی ٹھیک ہے تساں نی؟ الحمدللہ۔ تے ماشاءاللہ اساں پہلے دن آئے ساں تے تساں چاہ وغیرہ بنانے سو، تساں دسنے سو اتھوں تندور لاساں، روٹیاں وی ملسن تے نان وی ملسن۔ جی، جی۔ تے آغاز کری کندا نے؟ جی، انشاءاللہ۔ تساں دی دعا ہونی چاہیے۔ جی، جی۔ اچھا، اچھا۔ تے اے دسو کہ دن نے ٹائم ملسی، شام نے ٹائم؟ سر، جس وقت کوئی آرڈر کرسی، اسی وقت ملی جاسی۔ گھنٹہ ڈیڑھ گھنٹہ چاہیے، اس تو بعد لب جاسی۔ ٹھیک ہے، اگر کوئی آرڈر کرنا چاہے تو آرڈر پر بھی ملی جاسی؟ ہاں، آرڈر تے بھی ملی سکنے ہیں۔ جتنا آرڈر کرا، 20 دا کرا، 25 دا کرا، وہ ملی سکتا ہے۔ صحیح۔ تے باقی ہن اساں دسو نا جیڑا ٹھیا تساں بنایا، جس جگہ نان لانے ہو پے۔ وہ سامنے باہر۔ ٹھیک ہے۔ ماشاءاللہ، جس جگہ تک انکل ہوراں اے نان آلا ٹھیا لایا جی، اساں ہن اتھے آئی گئے ہاں۔ جی انکل۔ جی۔ اس جگہ پر لانے تندور لایا نے؟ جی، یہ نواں تندور لایا ہے۔ ماشاءاللہ۔ جی۔ کہنے ہو کہ آرڈر پر اگر کوئی تیار کروانا چاہے نان، جی، تے او بھی ملسن؟ بالکل جی، تیار کروانا چاہے تو کروا کے دیسن، ٹائم تھوڑا جہا دیسن، جی۔ اس تو بعد لبھی جاسن۔ تے اتھوں روٹی بھی ملی جاسی، صرف نان ملسی؟ روٹی بھی ملسی ہے، نال صرف روٹی بھی ملسی، دوئی بھی آکھن او بھی مل جاسی ہے، کوئی بھی دونوں چیزاں ملسن انشاءاللہ۔ مطلب کہ اک تو پراٹھا ہونا نا، پراٹھا جی۔ پراٹھا بھی ملی جاسی ہے۔ ٹھیک، پراٹھا بھی ملی جاسی، روٹی سادی بھی ملی جاسی اور نان بھی ملی جاسی۔ نان، تل آلا نان بھی مل جاسی، ہن لگے تے نہیں ہے، میں تساں وکھا دیاں۔ جی جی، اساں او جیڑا تساں اساں تیار کری دتا، او تساں ویو کیتا نا، ماشاءاللہ۔ جی۔ آغاز کیتے۔ بہت شکریہ جی، بہت مہربانی انکل۔ اللہ پاک تساں نے رزق کاروبار چ برکتاں عطا فرمائے۔ آمین۔ جی تے ہن بالکل جی، ہن جمعے نا ٹائم ہوئی گیا۔ تے اج جمعہ پڑھساں بنا موڑا مسجد اچ۔ تے ہن اتھے جمعے پر جائی رہے آں جی۔ تے باقی میرے نی صورت حال۔ تے اج جمعہ انشاءاللہ ادا کرساں بنا موڑا مسجد اچ چھترو۔ باقی اے جناب، اے دربار آلا ایریا آ، بنا موڑا۔ تے اے دکھ مسجد اور مدرسہ۔ اساں اس سائیڈ اتھے باہر موجود ہاں جناب اس ٹائم۔ تے جمعے نی ادائیگی واسطے اج بنا موڑا مسجد اچ جائی رہیا آں۔ تے ماشاءاللہ اے دربار آلا ایریا بنا موڑا۔ تک جی فائنلی مسجد کول پہنچی گیا آں۔ تے اے موٹر سائیکل کھلتے وے۔ پرانی جامع مسجد، جامعہ اسلامیہ فیضان حیات۔ ہن جمعہ ادا کرساں جی، اس تو بعد اج نے دن نے حوالے نال کوئی مناظر ہوئے تساں دساں۔ جی تے ہن اے جمعہ مبارک نی ادائیگی تو بعد واپس جائی رہے ہاں جی اے دربار عالیہ کولوں۔ شام نے ٹائم اچانک کالے بادل آسمان پر نمودار ہوئے جی، اور انہاں بادلاں نے پچھے تساں کی بارش بھی نظر اچھنی ہوسی جی۔